ماشاءاللہ جی اس گھر دا فرنٹ ہے ٹوٹل پتھر ماشاءاللہ اللہ نصیب کرے مالکاں نوں کافی خرچہ کر رہا ہے ماشاءاللہ جی اے وچ خالی جگہ نظر آ رہی اٹاں ٹبل سٹار ہے کڑائی تے شیشہ لگنا ہے نقشے واسطے شیشہ لگنا ہے ڈیزائن واسطے ویسے ضرورت نہیں ہے اے جناب اس کام دے مہندس ہیں یعنی کہ انجینئر سادی ہاں اے مہندس ہیں جناب اس کام دے ماشاءاللہ